بجا اڑے، بجا، بجا، بجا۔ اڑے بیا کور کا، کور کا، کور کا دیما، دیما بگرے یار، جنگا ایں۔ ترا اڑے ازرائیل بجا، من ترا سجی ملک و ڈگار پٹگا، تو ادا نشتگے موبائل پنڈگا۔ اڑے یار، ابا تو منا ادا بھی نیلگائے۔ ما آود چہ ہمے واسطہ پاد اتکو، اتکو ادا نشتو، آود تی کچی کچی ءِ آواز من دماغانی توکا پیداکیں۔ ما ادا اتکو سکون سر بنندی لیب بکی، تو من ادا بھی نیلگا۔ اچھا ترا کلام بجا، ما پکی پکی کنگا وا۔ ما ترا ما پٹگا ہوں، ترا سواس کنگا ہوں، ما وا نکجا پیری مرد نو کائے رندا۔ تو برو ناکو علی بیا۔ 200 روٹک بزو بیا دا 500 شدیکا کپتگا۔ الگ دے موبائلا۔ پادا برو۔ ادا برو من ناما بگر۔ بگو واجہ مہراج را داتا۔ سے لوٹو کاوے دے۔ دیر مکا زود بیا بلے۔ ما روگا لوگے نیمگا۔ تو پدا ہمودا بیا، کا ہمودا بیا ہو۔ پادا نندگ نہ کنے دا۔ ادا زیادہ پدا نندو کئی نہ کنے۔ ڈائریکٹ برو ناکو علی میاں کاہاں بزو بیا ادا پس شدیکا۔ ادا گیما نہ کنے، نو نہ ٹٹ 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 نہ کنے، گرک نہ بے۔ پادا برو۔ متی انتظار ہو لوگا۔ پت کشگا برو نو، نو راوگی نو چون کنے۔ بلے ما رئی شرا اچو ذلیل بکی، شرا اچو ذلیل بکی نا۔ مرچی بلی گری تے لاسٹ تک شر مچو یلا نہ دیں، بلی گری۔ اڑے او علیمو، پتا من دیم داتا، سے لوٹا کام من بدے، ادو پس شدیکا، جلدی کا، اس ٹیم نہ جنے، جلدی کا۔ علیمو، چی؟ مستر مردم عزت احترام ہمیشی؟ منا واجہ بگو، علیم بگو۔ برو کانے تو جواب، برو کانے، برو جواب ترا۔ منا ہبر مدے، منا تننگری وتی جندے پتا ہبر نہ داتا، بلے کا کان کش۔ ما ترا ہبر دئیں، متی پتے عمرے گوں۔ مزے مردم نامی علیمو، علیم بگو، واجہ بگو۔ برو کانے تو جواب، برو کانے تو جواب، برو۔ اڑے یار، تو کان بدے یار نا، علیمو، کان دے نا۔ پدا علیمو، پدا علیمو۔ تو برو، پتے کرے ہوتی کام وقت شکایت اودا مکائی۔ تو برو، پتے کرے برو، موقع۔ برو اڑے گم کتا ترا ہوتی کان برو۔ برو، برو، برو۔ واجہ میرا چوشیں بدتمیزی چوکی ہستے، اخلاق نہیں، مستر کستری نزاں۔ ہمودا کائیں واجہ میرا جا ما گوشی، تئی چک بے ادبی کنگائیں، مستر کستری نزاں، ما شکایت ہمودا دئیں۔ مور رہی انشاءاللہ، ویسے کاتے دئیں۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ ڈاڈو وشے نا؟ جوڑے واجہ تو خیریت سے؟ جوڑے الحمدللہ، وشے؟ الحمدللہ۔ اچھا، بیا، بیا واجہ تو نند بیا۔ بیا۔ بیا، سلام شما۔ اچھا، بس، بس، بیا۔ بیا واجہ۔ دگہ تو جوڑ وشے۔ تو حالا بدے تو مرچی انگو چونی اتکگے؟ ما وتی مجبوری اتکگوں۔ تی چکا من انچو ذلیل کتا، انچو ذلیل کتا، آ گپ نبی۔ اچھا، تو منی چکا شکایت اتکگے۔ ترا زانا چی گوشتا؟ منا گوشتگی پیری مرد اشی علیموک، علیموک، ما علیموکوں، منا علیم بگوشی۔ اچھا، ترا علیموکی گوشتا۔ واجہ من ترا سیدھیں گپا بگوشی، منی چک وا اتکگا منا گوشتی کہ ما شتگو واجہ ملکا منا کائے نداتا۔ ما گوشتا منا سے لوٹو کا بدے، منا پتا را داتا، منا گوشتے کا نہیں تو برو۔ منی کرا اتکگا ہمے وڑی گوشتا، تو گوشے منا علیموکی گوشتا۔ ما واجہ ما سرپد نہ بڑے کیا راست گوشی تو راست گوشی، ما من تواری کی بچی گوشی۔ بچا سجاد۔ او سجاد۔ چی اے یار، اے پت مارا گیما نیلی۔ چہ؟ یہ والی مغ نشتا وا۔ بڑی تو کمی آپا بیار کو۔ آپا بیار کو، بیا بدا۔ گلاس وامے داری را، گلاس کو آبو۔ شکو بیا۔ قربانو تی سارے۔ کسی شارو کی چوکا شکا کیا رسی؟ بنے شکو بنے۔ واجہ علی مت کا شکایتی۔ اسے تو منا گوشتا علی مو۔ اے رات کو سگائے؟ ترا تمیز نی تو پیری مردا گوشے علی مو۔ بچا دی پتے عمرہ نہیں۔ کہ چے گوشگا؟ دروگ بندی ابا اے۔ ما شتگوں چی کرا۔ من کائی بھی نہ داتا، دروگ بندی۔ اسے واجہ تے دیمائیں۔ کوئی گوشگا منا کائی نہ داتا۔ دروگ بندگا ہے۔ ادا اتکا دو سیل اٹھ منا کاب دے پتا گوشتا۔ جلدی کاب دے منشی او علی مو۔ میں نام علی مو کی؟ او علی موک من گوشی، اچے بدتمیزی، اخلاق نے چکا رتئی۔ واجہ تو وتر پریشان مکا، من شر وت سمجھائنی۔ تو برو۔ شر سمجھانے مرا گو من ملک یلا یاں سمجھانے والے ہو۔ شر، شر برو۔ پھر سے سمجھانے مرا ہوگا۔ بچا سیابٹ، تو واجہ علی مرا چے گوشتا؟ علی موک، من ترا داتا دو کار رندا، تو واسے شگو شتا بد اخلاقی کتا؟ انو ابا، ما شر ایش نہ گوشتا، دروگ بندی۔ اے پیری مرد چون دروگو بندی؟ تو برو دا، پادا برو تو، پادا۔ آئندہ روے تو ایوڑے بدتمیز مرد میں گو مگا تو کنے بدتمیزی۔ ای پیری چلے علی مو، ای اتکا مودا، من پتا کرا شکایتی کو تھا۔ آئی علی مو، ایشی منی پتے کرا شکایت کتا۔ ایشی مرچی ما اچو ذلیل بکیں، اچو ذلیل بکیں نا، مرچی گتے ذلیل کی۔ اڑے او علی مو، تو اس کے منی پتے کرا شکایت کتا۔ تو دا چا چو مدنا؟ چی؟ جنین عزت ہمیشی؟ متی کس پتے شکایت، پتے کس شکایت کو۔ مو تو شر بے بے، بلے تو گنتر بوتے وا۔ تو وتی بلے پیشلا زیادہ برز مکاں۔ ترا ہمیں دا اٹے کی میرے پیری مردے میں ناما بے تو۔ یہ چونی بچکی منی ناکو گو چو بدتمیزی برائیں۔ بلے چاری نہیں۔ آڑے بچا، آڑے ایلو طریقے مدنی مردمی گو گپ جنگا، تو کئی چکے؟ ترا کار نہیں منی گو، من کئی چکوں۔ چی گو تو بدتمیز؟ تئی ترتیب ہمیشی، لوگ تو کہ ماحول ہمیشی، ہمیں وڑ بدتمیزی گپ جنگا گو مدنی مردمانی گونا، تو اچو حاضر جوابی کنے؟ بلے، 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 بلے۔ بلے چیا؟ چی اخلاق نیستی مستری مردم گو عام جوابی کا۔ یار وقت ہم گوڑے، بلے۔ زیادہ بدتمیزی مکا تو سک کم جواب ہے، برو سیدھا ہوتی لوگا۔ تو انگتا چمسر دیگا تو سر نبے بوجھ میں پیدا کو۔ بلے، بلے، مرو، مرو۔ بلے، یلے دی، یلے دی۔ ناکو، اے کئی چکی چوشی بد اخلاقی بدتمیزی تئی گوما چو ہبرا؟ اے واجہ معراج چکی، ایشی اخلاق نہیں، بدتمیزی۔ ایشی نہ دیش سرپد کتا ما نہ سمجھی۔ من کلے پت ایشی بدل آئیں۔ ناکو، اے چوشی بدتمیزی، تو ایشی شکایت کتا پت کرا شتگے نہ شتگے؟ آو شتگوں۔ سمجھائتا ما۔ انگا نہ سمجھی۔ اچھے شیطان چکی۔ شرے گڑا بلی من تو روان دوئیں بارے چون نہ سمجھی۔ براں۔ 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 سلام علیکم۔ وعلیکم سلام۔ سلام علیکم۔ آ واجہ علی مالکا باری؟ معراج ہمیشی، ہمیں واجہ ہیں۔ واجہ گپی زانے، تئی چک سکیں بد اخلاقی۔ ما اتکگوں ناکو کرا، ناکو گوں بدتمیزی بوتا، بد اخلاقی۔ ما سمجھائینتا، پدا منی گوں بد اخلاقی لگتا۔ چکا سرپد کوتی۔ واجہ ما چی ترا بگوشی؟ ما اشی را سمجھائینگا دم بو، جنگ بگوش، ابر بگوش، ہچ وڑا نہ سمجھی۔ تنا شما نہ اتکگے دا۔ ای پاڑا والا تیوگی ذلیل خوار کتگاں۔ بری یکی کہ شکایت کاری۔ مغربا یکی، شپا یکی، نیمروچا یکی، ما تو ذلیل و خواروں۔ ما ایشرا تو سمجھائینتا، تو سمجھے کہ نہ سمجھی۔ شما لٹ و کوٹ نہ کتا نا؟ انہ واجہ، تننگتی ما لٹ و کوٹ نہ کتا، بلے تئی چک انچو کنگا لٹ و کوری لائقیں۔ بچا واجہ شیا و لٹ و کوٹ و مکنے۔ اے گونڈے چکی، اے وڑی شیطانی وکا۔ ایشی اصلا ما ترا گپے بوشی ہمے شومی پاپا چکی نی، پاپا چک ہمے لو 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 کنا۔ ایشی ہمیشہ گنوک کتا۔ شاورو نشتا پبجی کا۔ اے کنڈا، کنڈا۔ اے واجہ مارا دل نبی منی یکے چکے۔ شما چو مکنے واجہ نے۔ واجہ علی تو سمجھداری مرد بو، تو پیری مردے۔ تو وتی چمے دیما رستا و پاد اتکا۔ نو تی برات اتکا سمجھائیں۔ اشارا مجنے ما وت سمجھائینی۔ شما ہچ مگوشے، ما وت سمجھائینی۔ شریں کار واجہ ہمیشی کہ تو سمجھائینے۔ اگر تو نہ سمجھائینے، ایشی بچکا گڑا تی راہ ما وت روینگو۔ گڑا شر نبی پدا۔ برا وا۔ برا۔ اے بلائے واجہ علی متکا، وتی برات اتکے زرتا کہ مدی چکا جائی۔ اے گونڈے تپلی بیچارہ، تنگی شر و گندگا نزا۔ شما بگر ایشی بجنے منی یکی دانگی چکی باندا روچ مزن بی منا بلکہ لاپ دا۔ اے بلائے واجہ ترا چے گوشے؟ ہمے شمارا من چلو مس سمجھانی کہ واجہ علی ما مستائنی۔ کلام بجان شمارا۔ السلام علیکم، وشیں حالے چاروکاں۔ مرچیگی مئے پیغام مستریں مردم عزت بارہ بوتا۔ باز انچیں کسائیں گونڈو ہستیں کہ مزنیں مردم عزت نہ کنتے۔ مزنیں مردم راہ روگا بیتی آنا سنگ جننتے و پشت کئی آواز دیاں آنا ستائناں۔ و آنی چاہے پت بہ بی یا بیات بہ بی، آنی بدلہ پاد کایاں۔ آ گونڈو غلطی نچارن کہ گونڈو چی غلطی کتا یا مزنیں مردمے ستائینتگی، آ ڈائریکٹ دعوا پاد کانتے۔ تو امید کناں اے کسائیں میسج شما سرپد بوتے، وتی گونڈونی بدلہ بھی پاد میائے۔ اللہ۔